10، 12 سال تھی ڳئے۔ 10، 12 سال۔ اڳلے جان۔ مذاکرے جان۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ میں شبیر ولاگر یوٹیوب چینل، میں تہاݙا محمد شعیب، سبسکرائب میں یوٹیوب چینل کوں گھنٹی نشان ضرور دبیسو۔ باقی میں ݙیہدے پیسو بھئی اساں اے والا جی ابلی سائیڈ تے ودے سے، اے ٻال دانے کرے۔ آرام نال چل کے نہ کرو۔ ویور کے باقی آئے تاں کوئی ٹاپ ٹاپ تے بندے ملݨے پئے۔ اساں تاں کوئی علاقے دا جیڑھا معروف سارا کوں زمیندار ہے، پر ہے شیخ ݙو ملݨے پئے۔ اے سئیں کوں ݙیکھسو ملک فیاض۔ السلام علیکم ملک فیاض۔ اے سئیں ݙیکھو سلام پئے کرے، سلام نہیں کرے، ݙیکھ ملک صاحب وݙے لوک ہن۔ باقی اوں دے بعد تہاکوں چاچا موسیٰ۔ السلام علیکم لالا موسیٰ۔ وعلیکم السلام۔ اے والا اپݨا چاچا شاکر تھی ڳیا، اے والا او حسیب خان تھی ڳیا۔ اے لالا چاچا موسیٰ رسے ٻیٹھا وٹیندے۔ چاچا موسیٰ کوں اڄ تیرے کول تعارف گھندے پئے سے۔ بھئی اے تساں رسے جو وٹیندے پئے، تہاکوں چوکھی مدت تھی ڳئی بھئی رسے وٹیندے وٹیندے؟ میکوں مدت ڈھیر ساری تھی ڳئی، 10، 12 سال تھی ڳئے۔ 10، 12 سال۔ اچھا، تہاݙی چوکھی عمر ہے جو شروع کیتا ہوئے؟ میری عمر ہے، 16 سال عمر ہے۔ 16 سال۔ ہݨ چوکھی ہوسی؟ ہݨ 40 سال ہوسی۔ اے والے ہی؟ اچھا۔ باقی شادی کہیں نہیں کیتی؟ کوئی نہیں، شادی کہیں تھئی۔ شادی کیوں نہیں کیتی؟ شادی تے نا انشاءاللہ ہݨ کریندے پئے ہیں۔ ہݨ کریندے پئے؟ وال چٹے تھی ڳئے۔ وال چٹے تھی ڳئے۔ اللہ وارث ہے۔ ہݨ وی کیا کریندے ہیں؟ پچھلے پہر دی نہیں تھی سڳدی شادی۔ اے تاں پچھلے چس، پچھلے پہر دی نہیں، ہݨ بندہ ٹینشن ہوندی کہیں، آزاد ہوندے۔ اگر اے ویور ساݙے تیرے ہݨ رسے وٹواوݨ، ہاں۔ انہاں کوں نمبر تے ݙے اپݨا۔ اپݨا نمبر وی ݙے تے اپݨا تعارف وی کروا چھوڑ۔ ہاں۔ اپݨا تعارف ہے، میں بستی موضع لال واہ، کھوہ لوہاراں والا۔ ہاں۔ تے ضلع ملتان۔ ضلع ملتان، تحصیل جلال پور، ڈاک خانہ جھگ والا۔ اچھا۔ تے ٻیا سئیں میرے کوں آکھ، موضع اڳلے جان۔ موضع اڳلے جان۔ تے ساݙا ڳالھ کی، موضع اڳلے، ویسے کوئی کیا موضع جانے، کولے تے نہیں پتہ نہیں۔ تے اڳلے جان۔ نمبر میرا جنا ہے 0306 6327 971۔ ہولو ݙا، 0306 اڳاں۔ 6327 971۔ 6327 971۔ ہاں، 0306 6327 971۔ اب موسیٰ، اے نمبر اردو ݙس، میرے ویور کوئی پڑھے لکھے نہ پتہ لڳے، اردو ݙس نہ۔ اردو میں بتا۔ ہاں، اردو میں بتا دیجئے۔ اردو میں ہم کو نہیں آتی اردو۔ واہ واہ۔ اچھا، ویور کیسے بتاؤں؟ اچھا، آ تو نہیں آندی، آندی نہیں۔ ہاں۔ مطلب نا، تو مزے ہیں۔ ہاں۔ ہم کو اردو نہیں آتی، ہم کیسے بتاؤں اردو؟ اچھا، اے بھئی میرے ویور جو آویں تہاݙے کوں رسا شسا وٹواوݨ، کہ تساں کوئی پیسے گھنسو، مفت وٹ ݙیسو، اے وی ݙس چھوڑو، بندے کوں پتہ لڳے۔ خرچہ تاں ہے، تے فیس ہے، فیس ݙیسن تاں آخر تے کم ہی ستھرا کر ݙیساں۔ اگر فیس نہ ݙیسن، جیوں جی فیس ہوسی، اوں جا کم۔ اچھا، جیسا ڳڑ ݙیسو مٹھا۔ اوں جا مٹھا۔ چلو، ویسے رسے دی چوکھی فیس گھنسو؟ ہک رسے the face ہے 150 روپے۔ او 150 نواں نہ گھنے چا، ݙاڈھا زیادہ منہ تے کوئی مطلب نہیں۔ اچھا، تندو تیݙے ہوسن؟ تندو مالک دے ہوسن۔ تندو انہاں دے ہاں۔ تے باقی رسا ہی توں وٹ ݙیسیں۔ میں، تے ہاں، رسا میں، اچھا، وٹ ݙیساں۔ اوں جیڑھی میں سونا ٹک ݙیساں، رسا کنجو خراب ہوئے بس۔ اے جیڑھا اگر او پرلے پجوں بندہ رسا پھریندا کھڑے، او وی تساں پھریسو یا او بندے پھریسن مالک؟ او مالک پھریسن۔ وہی مالک پھریسن؟ جی ہاں۔ توں صرف اتھوں لیسیں، ہک رسے دا؟ میں ڈھائی لیساں۔ بس۔ ہاں۔ ول 150 روپے رعایت کر، کوئی میرے ویور پرے پرے جو آوے نا۔ میں 100 روپے ݙیساں چا۔ 100 روپیہ رعایت کر ݙے۔ تے تاں شاکر 50 روپیہ دا وڑے۔ ٹھیک ہے؟ 50 روپیہ دا وڑے، 100، 50 ایہو ݙیسی میرے کوں۔ ٹھیک ہے۔ اور 50 روپے ڈیل ڈن۔ 50 روپے ڈن، 100 ڈن تھی ڳئی، 50 اوندے والا وچ۔ او، ہݨ تیرا مان، اساں 50 روپے ݙیسوں ہک رسے دا۔ او، 100 روپے ڈن تھی ڳئی۔ 50 روپے صحیح ڈن۔ او، 50 روپے صحیح۔ ڈن کر، میں ویور آہدن۔ چلو، ڈن تھی ڳئی۔ ہاں۔ باقی ویور جیویں کہ تساں ایکوں ڄاݨدو، باقی نے تو کہیں ڳالھ سݨا پیاں کہ اینکوں ہک دفعہ ڳیا تاں ہک رسے وٹݨ کہ نال ہمسائیں دے گھر، انہاں نے ویڈیو چاڑھ ݙتے تے او ویڈیو ملیا نہ ڳیا۔ تہاݙے ویور اے وی ملیا نہ چا چھوڑا، ٹھیک ہے ویور۔ اچھا، کوئی ٻیا کوئی خواہش ہو تاں ݙس ݙے، کوئی رشتے کی ݙاکھاں؟ ہاں۔ اچھا، کہ ویور کہیں کوں رشتہ ویڑے نا، 18 سال دی کوئی چھوکری ہوئے، جیڑھا اپݨے چاچے موسیٰ نال رابطہ کرے، ٹھیک ہے؟ بھاڳ کنوں کون؟ 18 دی نا، 16 سال۔ یار، 16 سال دی کوئی۔ 7 سال عمر ہے، 16 سال کیا کرے؟ 16 سال دی لڑکی ہووے، ہمارے پاس رابطہ کرے۔ ہاں۔ تے نمبر ہمارا تہاکوں نمبر ہے 0306 6327971۔ اچھا، تو ویور جی تہاکوں رابطہ کریسی۔ رابطہ کرے۔ اچھا، تیرے کول ویور زمین، چاچا موسیٰ، زمین چوکھی ہے؟ زمین بہت ہے، 2 کنالاں زمین ہے۔ اوئے، کون ݙے ݙے اوئے؟ اچھا، کوئی تیرے کول بزنس مزنس ہے، کوئی چھوہر ݙیوے؟ ہمارے پاس، ہاں، ہم بھول جاتا ہوں۔ ہاں۔ ہمارے پاس 4 وگھے اپݨی زمین ہے۔ اڳے 2 کنالے، ہݨ 4 وگھے، صلاح کر کے۔ اور رشتہ جو گھن تے ویندا ہے۔ 4، 4۔ 4 وگھے زمین ہے۔ اچھا۔ ٻیا ڈھانڈ ڈھانڈ چوکھن؟ ڈھانڈے ترائے ہن۔ ترائے ڈھانڈے؟ جی ہاں۔ ڳئیں ہن، وچھن، اوہی رات چھوڑ ݙیو رب نے۔ تے ݙو وچھن، ہک ڳاں ہے۔ ݙو وچھن، ہک ڳاں، اچھا۔ ٻیا کوئی بزنس شزنس کائنی، ٻکریاں شکریاں، کوئی اوراں پراں؟ ٻیا کوئی بزنس کائنی، تے ہک گیس ہے۔ ہاں۔ تے ٻیا کاروبار میݙا ایہو ہے، نتھو مرینا۔ نتھو ڈھانڈے کوں؟ جی ہاں۔ ہتھ تاں تیرے لڳدے پئے، انہاں نہ سچ کیویں سوہا ٹپدا ہوسی؟ توں ٹپ، توں ٹپاوݨ نہ ݙیکھ ٹپدا۔ ہاں۔ اوئے، ڈھانڈے دی ڳالھ دی کیا کرے نے؟ چلو بھائی، یہ چلے ہیں، بس کریں۔ واہ، چھوڑو، یہ کون والا؟ چلو، بس کر۔ ہیں؟ اچھا۔ اے کیا کرے نے؟ اے ٻیا۔ چلو۔ بس ختم کر دیتے ہیں۔ ہݨ تیکوں بھلا کون ہے تیرے موسیٰ، توں ہی مزے لینے پئے، ہݨ تیری 4 وگھے زمین ہے۔ موسیٰ۔ ہݨ اے ݙس، اے جیڑھے میری ویڈیو نا، اے زیادہ تر ݙیہدن ای انڈیا والے لوگ تے فرانسیسی دے لوگ۔ ݙس کیڑھی کتھوں ملک دی ہوسی یار؟ ہاں، ݙس، میں تاں کہہ چا یار۔ میرے پاکستانی وی گھٹ ویوز ݙیندے، انڈیا والے زیادہ ݙیکھ ویندن۔ انڈیا دی ہووے پئی۔ چل وے جی، او تاں مسلمان کائے نہیں ہوندے۔ او میں مسلمان کر گھنساں انشاءاللہ۔ اچھا، مسئلہ شسئلہ آوے نہیں؟ آؤ جی۔ او تاں دن پیسہ، پیسہ ہی۔ پیسہ ہی بڑا۔ ارباں پتی ہے بھولا۔ ارباں پتی، ارباں پتی تیرا شیخ صاحب، او اݙو کھڑے وے، رسے کھڑے وڈے نے، ملک فیاض صاحب۔ اے ہاں، ہݨ ݙیکھو ویور۔ اے ساݙے نہیں علاقے دا معروف شیخ ہے۔ انہیں ناں ہی ہووے تقریباً 30، 40 ایکڑ زمین ہے۔ 30، 40، 3 مربع زمین ہے۔ ترے، چاچا شاکر آہدا پئے 3 مربع زمین ہے۔ حالت نہیں میں رکھتے جی، میں اللہ دے نال گرن والا ہوئے۔ موسیٰ ہی میں ڳالھ ہے کیا نہیں؟ 1 مربع میں اے ݙیکھو، اے تریجھا بندہ ہے بڑے۔ کپڑے ایویں پاتے ہوئے، پھٹے پراݨے۔ پھٹے پراݨے کپڑے۔ زمین اس کہیں سی؟ زمین ہے سی، جُتی جنے پھٹی پراݨی۔ اڄ تک ہر کوئی چمکائی کھڑا چاہندا پیا، توں جُتی دی ڳالھ پیا ݙیکھ، غربت۔ ݙیکھ۔ اتوں لا کلے تے۔ باقی ویور اساں دی ہی ڳالھ کرنے پئے اینڈ۔ اللہ حافظ۔ اڳاں والا۔